السلام علیکم پلیں دیوان، پلیں دیوان مڑاداریں دوست عزیز سنگتاں۔ او مرچی مئے دیوان ءَ استاد رحیم موجود ایں۔ او تعریف ہچ محتاج نہ ایں۔ ماشاءاللہ ہر کس دنیا ءِ توکا آئی نام نام زانت ایں۔ استاد رحیم ءَ پیسر لہتے گپ تران کتگا۔ تو چونکہ انی ما استاد رحیم ءَ ہمے فرمائش کنیں کہ لہتے سنگتاں فرمائش کتا کہ کیا ہوا تیرے وعدہ و قسم و ارادہ، استاد محمد رفیع ءِ آواز۔ انشاءاللہ۔ کیا ہوا تیرا وعدہ، وہ قسم، وہ ارادہ، بھولے گا دل جس دن تمہیں، وہ دن زندگی کا آخری دن ہوگا۔ کیا ہوا تیرا وعدہ، یاد ہے مجھ کو تو نے کہا تھا، تم سے نہیں روٹھیں گے کبھی۔ دل کی طرح سے ہاتھ ملے ہیں، کیسے بھلا چھوٹیں گے کبھی۔